پرت کا انسان دپن دنیا نے آخری منزل اس کی اصل منزل وی گئی شروع اصل عالم وی گو شروع امس اتی ترن بگری کہ مے کیا اس کروں تو مے کیا کر اس قرآن مجید سہ کیا ونان قال رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت کلا اے پروردگار مے سوچک نا واپس کیا اے رب مے سوز واپس مے پٹ کر مہربان مہربانی کر مے رحم کر مے پٹ مے سوز واپس دنیا اس مس کیا سوزت واپس لعلی اعمل صالحا کیا باز کرا عمل صالح باز کرا نیک اعمال اے رب مے سوز واپس فیما ترکت کیا یہ مے عمل ترائت سن نماز سنم ترائت ون حس دراو ہا کی روز سنم ترائت ون حس دراو ہا کی تلاوت تو ذکر اذکار تروم کہیں کرم تم اوقاتن ضائع کریم تم وقت سو جوانی گئیم ضائع فیما ترکت امس ون کلا کیا قرآن پاکس مزہ سورہ مومنون مس بظاہر گوس وقف آن ترقت پہ کیا کل انہا کلمت گوس آن الگ مگر وقف اللہ پہ کت امیک معنی کیا گو یا تو ون اے مے سوزت واپس یا پیش ڈانٹ کیا پیش فیما ترقت کل ہرگز نی کیا ترجم کر بکواس کر بند کیا خاموش یعنی ثمہ کڑی زی مز مے سوزو واپس فیما انہا کلمت ہوا قائلہا اک آلوا کرو ام کیا مگر بوزس نسے وم ور ام برزخ الى يوم يبعثون امس انسان گھس عالم برزخس مس کت مس اللہ عالم برزخس مس الى يوم يبعثون قیامت کس صبح تان کیا دوستو اس آز برو 6,000 وری آس گزرمت تمس گئی 6,000 وری برزخس مس کت اس آز برو 5,000 وری آس گزرمت تمس گئی 5,000 وری کت مس اس آز برو 7,000 وری آس گزرمت تمس کت آس 7,000 وری گوس اس آز برو 500 وری 700 وری 400 وری آس گزرمت سہ کت چونکس ساری برزخس مس یل اس نیرو اس تک برزخس مس کت مس گو اس برزخس مس الى یوم یبعثون قیامت کس صبح تان کت برزخ عالم کیا علماء کرام لیکھن برزخ شروع گھن تحت سرا پہ تحت سرا گو ستم زمین زمین چوک تب پہ کھسان برزخ عالم گھن عرش مجید تان کت عرش مجید تان اوت عالم برزخ بنم حصہ تت تاریخی تت انگٹ تت عذاب کت مز بنمس حصس مز بنمس مز عذاب اور ہرم حصہ اس ہرم حصہ تب ہرمس حصس مز تت مز انوارات تت مز برکات تت مز رحمت تت مز آرام تت مز آسائش سوال یم زہس کیا سجین الیین دشونی تذکر قرآن پاکس مز کلا ان کتاب الفجار لفی سجین کتاب الفجار کیا تہند نام اعمال تو بمے تم انسان تم سجینس مز سہس انگٹ دتک دارت انگٹس مز کت مز خدا نجات پیو تو آہا یہ سا کمومت اس بھی رود دنیا مز یار تی دوست تی تمام کہیں رود سہ یہ سور یس نو رسول پاک سس نو فرمک ہے بنی آدم قبر چھ پانچ سالو کرن پانچ لٹ دہس کر پانچ سالو پانچ لٹ دہس پانچ لٹ تو تھیک نماز تک پانچ نماز تھے یا بنا آدم یا بنا انا بیت الوحدہ انا بیت الوحشہ فهم المونسا اے بنی آدم اکہ دہ یور یون قبر مز کنی زون آشک دنیا مز کنی زون روزان کی تنہائی من کھوچن اگر کان جنگلس من دہلے ترا تنہائی من کھوچس کن سنسان جنگل آش کنی زون یہ تم تجربہ یہ جنگل گمت آن اس لکچار گھن جنگل زون ان پتہ گھن اس کانس گھن یپ زون ان کان یپ پہ ڈیر تھان اکس جائے تتین تھان اس پن یہ سٹاک وٹاک اور بتہ اس نیو دچہ مز کت مز ٹپن بوکس نی دچہ مز سن اس ہوک ہوک سن تھان پہ تریش ویش کت گئی پود اتھے کت جنگلس مز کت پتہ اڑ گھن یوکن پتہ انسانس باسان اس بدوریو بدوریوس کیا دچن کھوچن کہیں کیا کن سات کھان آواز ات جنگلس مز کان جانور آس کتلی آس تو ہو کران یکدم اس انسان واپس یون کیا کھوتن اس ہپت ما آس بیکا ما آس گو دہل اس گاش اس توت انسان تنہائی کیا گھر اگر آس انسان کن زون زپور مکان چھ ترپور مکان چھ کھوپتن پتہ کھوچ اگر چھ بند تہ آس یعنی تنہا پسند چھ انسان کی امس گھس کانت کان سیت آسن سفرس مز گھس کن زون گھس نی کہین اس سے قبر چھ سن انسان چھ عادت چھ گھسی ضرور کانت کان سیت آسن مگر یم دہ یور قبر مز یہ تم دہ یہ کن زون کیا ولقد جئتمونا فرادا
کما خلقناکم اول مره. اے انسان کیا گمن تو غرور اوسے چھ مے پت پت یت پکن ول کیا چھم یت سٹوڈنٹ چھم یت مریدین چھم یت مقتدی چھم یت چھم ماتحت بس افسر اٹوڑی چھس یل یور اکھ فرادا کیا اکیلے اکیلے سوچن گن مے یوت پریوار شڑ چھم شڑن ہند شڑ چھم کم تان پتر چھم بوڑ خاندان چھ یور لکھ اکیلے کے ولکت جیتمونا فرادا کما خلق نہ کما والا مرا ات کڑ پود کرو تھی گڈ نش لٹ قبر چس ون ابن آدم انا بیت الوحدہ انا بیت الوحشہ فہم المونسا اے بنی آدم یم دو یور سی یون یون سی ضرور غم خار انجن سی کیا کنی دون ایز نی کیں وہ ہوا تلاوت القران وہ ہوا سچے قران پاک کی تلاوت باقی ان کون سوئی توڑ خزان دی پنے یتھی باغ دی پے یتھی نال پلو دی پنے یتھی أمس ماجى بنيون سوري زيورات سبيا يتتي تم سٹيل بان تم بان تم بان سيري يتتي كهي چيز نسيت فامل مونسا غم خارن جن سيت سجي تلاوت قرآن پاکش دنیا اسمان روز تلاوت کرن شب روز اور يل يور واتك اور مونس غم خار بنية يبن آدم انا بيت التراب فامل فراشا يا فامل إلي فراشا اے بني آدم جشن عادت مش پر بہن سشان نسکی چکشی ضرور آسن تل فرش گھی آن قلین گھی آن یل یور یق فرش ہند سیت کیا میٹنگ ہند سیت کیا یہ تمہیں ورائی وہ عمل صالح تم چی عمل یہ تمہیں ورائی یور تیاری کر پور تیاری یہ کہین سے میچے یور یبن آدم انا بیت ظلم فامل سراجا اے بنی آدم دنیا مجھے ان گٹ من روزان کہین دہل آفتاب گاش شام سن گاش تارکن ہند گاش تو بیس لائٹ کت ان گٹ ان گٹ مجھ سہ کھوچان گھر تہ اگر ان گٹ آس دہ بس تر آس کریں کیا تم چھ گاش زالن کی کہین ہکن کر بتہ ہکن کر شنگ تہ ہکن سیود کہین اگر بستر یہ بوزن کہین یہ بوزن فہمل سراجا سونگن سی کیا گاشک انتظام کر دیں اتنی اتھے کٹ یق وہ صلاۃ فی اللیل سچے رات سن نماز کیا تتجافى جنوب من المزاجع يدعون ربهم خوفا وطمعا اللہ تعالیٰ فرما میں نیک بندن جسم چھ روزان بستر نش اللہ دی کیا یعنی آرام چھ کرن پتہ چھ وتھن پتہ تہجد پڑھن وہ صلاۃ فی اللیل وتھ رات نماز پڑھ قبر گسی منور چلو سن احمد چھ فجر تو پڑھ کم از کم فجر تر پڑھک نہ قبر کس گٹ گسی منور یبن آدم انا بیت الافائی والاقارب فحمل تریاقا اے بنی آدم دنیا من کھوچان سرفن تو گنسن سرفن یل یور واتک یت سرف تو گنسی یوت یت سرف تو اکس نفرس درایو بچ بستر من تم تل شور ساری بس کر ہوشیار شر تیت بڑ تیت ہاں کہ ہاں ٹٹ خری ہاں تا بہ میس کیا بچ درو تمو مور بچ کیا بچ مارن زیادہ مشکل کی سرف مارن مشکل کھوچان انسان یہ ٹوپ اور بچس ٹھنک ٹاس اکھ تم مورک دپو شنگ ٹاٹو نا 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 یتنا شنگ نہیں کی تیل بہ شنگ ہیری کت دپو سجا چلو بستر کٹو ٹاٹن ہور دپو نا یہ بستر تین کہین بستر تہ تروک بدل کمرہ تہ بدلوک قبر چھ دپان یبن آدم کیا اتہ کھوتک ژٕ ہیور دمس کمرس مز بچ مورتن یور یل یق ژٕ کس کرک حالو یت چھ بچ تہ صرف مگر یہ گھن یتھ یہ گھن یتھ لکھت یتھ اہن سا یہ فرمو تمو انا بیت الافائی ولا قارب فامل تریاقا اے بنی آدم یہ چی بیشت صرف یوت یل یور یک بچاوک سامان انجت اچ سویت دنیا مزے بچاوک سامان وہ صدقہ و احراق الدمو سچی صدق خیرات کیا چی و احراق الدمو بیشی او شارون کیا ایک روایت اس مجھے عذاب یون چی کل کین کبری مز کپر کل چھس دپان دپان چھس یت کلس من امس مکر عذاب یم کلن چی ساس بدی سجدہ کرم کیا دوستو بنیم کیا بت بھی دیا پانس پتہ چون کھورو کن عذاب کھسس اپری سیودی کتھا اگر کھورس عذاب گو سہ گھس نا سرسی اگر بجلی کرنٹ دموس کھورس تو سہ گھس نا سرسی کھور چھس دپان یپر نی کی یم قدم اس پکن مسجد کن ککن کی چھ دیون نی یپر کن دچن کن چھ عذاب اچھا اپری کپر دپان چھس ہے پات روز یہ صدقہ خیرات کرن یم یت سیت کم سیت دشے وتن سیت دوستو یہ سوری یہ بوزن اس کر مرن وز ومن ورائے برزخ فرمو کہ روح کڑک تروک برزخس مس کت مس بیا کر کیا جون یبن آدم انا بیت سوال منکر ون نکیر اے بنی آدم یل یور یک یہ چی منکر نکیر کیا چی اور حدیث پاکس من فرمو کہ تمن چھ اچھ نیج کیا چھ
اتاهو ملکان ازرقان اسودان کرین خطرناک تیمو دپن امس ولس نو یل یور یت یت چی منکر نکیر سکری سوال کیا فاکثر قول لا اله الا الله محمد رسول الله صلی اللہ علیہ وسلم امی کلمش کثرت کر کیا کر کثرت کر دوستو یہ سو عالم اس عالم پنو چشمہ مبارک سو دوسرا رسول پاک صلی اللہ علیہ وسلم تت ونیا سمے سو جو واپس مگر سوزنس نہ تو بن مس اس من سے نافرمان ہند روح پروردگار دین نجات تمن چ عذاب اس من اور پیٹم اس تت من سے انوارات برکات مگر قبرستان چ اکے قبرستان چ بے نماز تھی شیتی نماز تھی شیتی نافرمان تھی شیتی فرمان بردار تھی شیتی سوال یہ قبر اکے قبر چ اکے مگر معاملہ گژھ دشونی الگ الگ یت کٹ موبائل چ چندس من سدی کتھا ہنگ دمنگ ان ٹاور کی سوئی ٹاور یہ یمی چمی سم لگت آس چونکہ روح تو عالمی اروا برزخس من اگر علینس من تمک اثرات پین جسمس کت اگر سجینس من تمک اثرات پین جسمس من یت کٹ دو شخص شنگت ہم تھکمت اس دوبک شنگو تان اس کالس چائے گھس تیار پندہ منٹ گئی چائے گئی تیار اس کر ہوشیار اخل ووت سوس گھابرمت کیا سوس تھانت لومت سوس نٹ وس مز سوس عجیب دون نظر ات کٹ کٹ دبا ہا استغفر اللہ ہا خدا یو اس مسے کیاز کاری چا تمن ہے کوٹ اس ترمت چاہس مز کت مز خابس مز مگر اثرات پیس بدنس گھابرمت اس چاہس مز اس ترمت عذاب اس کرن بیا کر ہوشیار تم دھائی افسوس کی بات اتھا بل کور تب ہوشیار چاگو چائے دس اہم چائے اس نا چاہتا بہ اس مدینہ پاکس مز کت بہت روزہ پاکس پہ سلام کران عرض ہائے افسوس کی بات ہا ہا ٹھیک کورتس بہت ہوشیار دوستو یہ ہوشیار اس ناو تم چاہ بوزن ناو تم مدینہ بوزن ناو تم مکہ بوزن تم آو بوزن مگر ہمو دشونی ست اس معاملہ گھن گھن اس کن اخل ہوشیار گو بدنس پہ تمک تثرات تمس کیا گھبراہٹ اس زبردست پریشانی اسس اتھے کٹ یل برزخس من الینس من روح تمک اثرات پین کت مز قبر من اور اگر سجینس من تمک کیچن قبر چھ پوش زن شعری کیچن قبر چھ سیاہ چاہ خدا یم سیاہ چاہس من تھین تمس کیا قدرت تت پریت کان انسان دپان بہ گھس آسان آرام سے راحتس من یوت یہ گہر مضمون یمک مے تھوڑا سا اشار کور کن اکس جملس من کور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک یل میتس قبر من تراون کیا قبر من تراون چس اگر جنت یہ آس تیل چس دور مس تراون جنت ات کٹ دور مس تراو یتن نبر کن یہ آس تیچ اندر اگر نبر کن بمبر آسن تلڈے آسن گرم ہوا آس گرد غبار آس سو اچھ کت اور دور تراو نبر کن اگر خوشبو آس کیا آس تیچ اندر فرمک جنتس مس تراو دور یل جنت دور قبر بنی جنت اور جہنم اگر جہنم دور تروس یل خدا دی نجات قبر بنی جہنم القبر روضۃ من ریاض الجنہ قبر جنت کیو باغ مز باغ او حفظ نور دی نیران نہ تو دوز کی کھڑا مز کھڑا دوستو بڑ غور سے کرن کہ کلمہ چھ اس پڑھ ساروی الحمدللہ رب العالمین مگر سوچن چھ کہ امی کلمہ کے اثرات کتے چھ میانی زندگی من امی کلمہ کتے اثرات چھ مینس دلس پیٹھ بگیو اس کارخان والس ملاقات کرنی کارخان اس بند سوس نبر کن بہت کرسی پیٹھ الیک سلیک کور میں تمس سیت مے تو جناب کارخان کیا بند دپن پاوری چھن کیا چھن ام سات اس پاور تمس یہ پاور چھ ونکس دپن وولٹیج چھ کم کیا چھ گویا آسن ناو سنس تیل کیا برابر اہن یل کارخانے چلے سوس نبر کن پراڑن وولٹیج ہوری تو بچلا سوری چھ موجود تار تھی مشینری تھی ٹرانسفارمر تھی پاور تھی مگر وولٹیج کم کیا کارخان چھ چلان کہین اگر کان انسان کلمہ وول تہ آس دوست مگر وولٹیج اس کم کیا وولٹیج اس کم فجر کیا پڑ خاکس یہ بم لکھ ترام پٹس پہ یمس وولٹیج کم آس سہ پڑ فجر نماز زہین یمس وولٹیج کم آس روزن روزدر زہین یمس وولٹیج کم آس دین زکات صدقات آج سہ مسلمان عید نماز پڑ عید نماز وولٹیج یل نہ کیا کر سنگل فیز کیا سنگل فیز یہ سوچن پروردگارا چاہے اگر کلمہ دیت آس اس تمہ کلمہ اثر دلس مز کن جوان اک گو بے ہوش کم کال گو تن رجالی غیب آو ملائک آس تمہ پہ تمس کنس من آیت یل مے یہ بوز بہ کھوچس پن جائے آیت کیا پڑھن قالت العرب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا ولما يدخل الايمان في قلوبكم یا یو قبیلہ در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دبک آمنا کیا اس ایمان والے اس ایمان انمود اب ہمارے ٹیکس لکھت وہی گئی نازل قالت العرب آمنا
یم عربی چھ ونان آمنا قل لم تؤمنو سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایو سانہ طرف لم تؤمنو بالکل تسن ایمان ول کہیں ہم دپن ایسے ایمان ول اللہ تعالیٰ فرمانا ایمان چھ نہیں کہ لم تؤمنو ولیکن قولو اسلمنا البتہ دپیو اسہ کلمہ پڑھمت یا دپیو کلمہ پڑھا اسہ اسلام مانن ہن چھ پوز مذہب ولما يدخل الايمان في قلوبكم ان شن ایمان تن دلن مز وتمت کی دوستو ایمان نور دلس مز وتن چھ تل چھ انسان سن زندگی بدلن کیا زندگی پہ چھ اثرات پیون یہ وجہ چھ اس چھ عملی من ریات یون تھکنا ون کی تان ساری کمزوری کمی چھ ایمان اس یل ایمان اس کمزوری اس پن عمل جون بیس چت کر ریا اس عمل کے سارے مخلوق اس کا مے ترایو ایک اکاؤنٹ اس مز پونس دپن وتی مے پس نہ میسج آئی نہیں کی بی کرن فون دپن میسج آئے مجھے کہیں آئے نا مز گئی زور دہ تو بیون فون تمہ چیز پریشانی پونس کچھ وات نا دپن وات مے دس کہیں دپن اما یہ مجھے آسہ ہوا من میسج گھن وات آج پگہ دپن ہے کہیں وات نا مے دس مس مے ون تو اکاؤنٹ کیا لکھت نمبر ون کور تم چند مز خبر کاغذ کڑنا ڈائری کڑنا ون سہ بوزن فونس پہ مے اکاؤنٹ نمبر کتھا 0359 1 مے اہن حا بہ نت وچن سیو سوری 15 ون تم صحیح کس آخری ڈجٹ گوس ادلہ بدل سہ آسا مے گوت کن بیس مکلو کس اللہ اللہ خیر صلاح مس یہ گوت خبر کھت سہ افسوس کی بات ہے مے ات یہ اخ نمبر گوس غلط کس دوستو 99% آس اخلاص کس تو 1% آس تھکنا ریا لکھ ون واہ واہ اہن حا یہ بلن صاحب 1% مخلوق کس اکاؤنٹس کت خدا نجات پگہ یل معاشر کس مادانس من وات پروردگار میون حج کت گت مخلوق کس اکاؤنٹس پروردگار میون عمرہ کت گو مخلوق کس اکاؤنٹس پروردگار بہس گشت کران بہس واز پڑھ مخلوق کس اکاؤنٹس پروردگار بہس اعتکاف کران پریت وری مخلوق کس اکاؤنٹس یا اللہ قربان کریم یت مخلوق کس اکاؤنٹس پر مے نشی کہین کیا جی خالق سن اکاؤنٹس سن گمت دوستو چھ ایمانس کمزوری کیا اسے سوچن پنی جائے اے پروردگار اسے کلمہ پڑھمت چھ اما یقین چھ مے اندر کن دوستک یقین جہنمک یقین پولیس صلاحتک یقین مدانی معاشرک یقین نامہ اعمال ہند یقین عجیب عجیب روایت معاشر کس مدانس میں پڑھ پن کتاب کیا سہ پڑھ نیکی کیا پڑھ گنہان پہ گھس خاموش یکدم والن ملک شاف ٹھک گناہ کیا چھ پڑھ تمیک شرم چھ کیا تمہیں تمہ سات آئے شرم یم سات دنیا مزہ ونکس شرم دوستو یس زندگی گزار قسم پروردگار سن ساری زندگی پے کپ پگہ وچن اس وچن ضرور ضرور وبج ملو حاضرہ ساری زندگی اور اللہ تعالیٰ فرمو دنیا دھوکہ کیا مگر اس ماننے خطر تیار یہ فرمو ربن ربن فرمو وما الحیات الدنیا الا متاع الغرور دنیا سوری سامان دھوکہ سامان دنیا سوری سامان کیا دھوکہ سوال دھوکہ کت کٹ نبر کن گاڑی کھڑا وان لچن کت دھوکہ یت یوت بوڑ مکان یہ کت دھوکہ یوت بازر ونکس نبر کن یت لک پھل فروٹ یہ کت دھوکہ ربن فرمو دھوکہ کیا یعنی لاسٹس تر انسانس فکری کیا اس کیاز یم سان انسان مر امس نن بیس عالمس کن دوستو ان گٹ عالم کیا مکلو سوری قس یہ بہ اک مثال سی سمجھا تم سی سب ترن فکری اہن سا لاسٹس تر فکری دھوکہ مت اوتان لکچارس من ٹیلی ویژن کہین میس لکچارس من شہر میں آم کن اس نیس پتہ تی کیا گو نوش ٹریفک جام وچمت گاڑی آس نا جام کت گھے مجھے اس سرکاری گاڑیا ہفتہ پتہ اکہ دہ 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 وسان یا دہس من گاڑی اگر نظر گئے بہرحال فلم والے فلم ہاونی گام پتہ گام تمہ کر مدانس من جمع شام پتہ کر ساری گئی کہ نو چیز اس نا کل جدید لذیذن عربی ماحول پریت کھان نو چیز آن مدر تو میوٹ وچو آزا کیا نہ کورک گھت نا کی کرکھ یو دن تو ساری وت پت ذری مہنی تہ زنان تہ شر تہ بڑ تہ وغیرہ بہرحال پردس پہ ہو کت پہ پردس یہ ہو تم واریہ بوڑ کورک سٹینڈن پٹینڈن کھڑا بہرحال تو ہو ہاؤن نش پکچر کیا ہاؤ تک مز ہو تمو واریہ یہ وچمت اس تم باغ اس وچمت تم پارکہ اس وچمت تم بازار اس وچمت کہین تم لک اس وچمت ٹریفک جام تہ خبر کن ملک کیا کیا آس واللہ عالم اور بڑ بڑ ہوٹل بڑ بڑ کم کم لک کتان خرید فروخت اوہ او رونق گئی ساری یہ مشغول ات مز یہ دلچسپی ات مز بت گو مشید کیا نماز اس گمس سہ تم برہ مشید گمس این سارے گا نرود امیری تھی گئی مشید غریبی تھی گئی مشید سوری گو مشید باغ تھی گو مشید کیا سوری دل رو گئی ست وچان وچان دون ڈائن گھنٹن مز اس گنٹ کھنڈ گو پاور نیوک کیا یل پاور نیوک اچھا ان گٹ کیا دچن تہ ان گٹ کھوٹ تہ ان گٹ نہ پتہ بہ مزہ باغ کن پتہ کن کت
یہ آس پتہ پتہ کتنے آمت نئی نئی لوگ تور کس دیا پتہ کن نظر کیا سارے نظر کوکن سہ گو اگر ٹھاس گھر مشین من ساری دن پتہ کن نظر تم پتہ کس آو ہت نیم ساری مشغول اتھ مز دوستو نہ رود تم بازر نہ روز تم بلڈنگ نہ رود تم لکھ نہ روز تم گاڑی نہ روز سہ گرینری تو سینری سمندر تہ ہک تم تیس نت کہین پردہ تہ گو غوبی کس ان گٹ مز کتیا سہ بوزن حالانکہ سہ وائٹ کلر پردہ تہ غوبی جو دیکھا خواب تھا جو دیکھا جو سناف سانا تھا دوست ییل انسان مر یل امس نین ان گٹ عالمس کن کیا نہ روز لال چوکی نہ روز چینی چوکی کم کم چوک نا نہ روز کھانا بازری نہ روزن بلڈنگے نہ روزن لال قلع نہ روزن کھانا قلع کہین روز نی دنیا روز نہ روزن گاڑی نہ روزن گاڑی ول نہ روزن انسان کہین ان گٹس مزہ کھا تمہ سات تر انسانس بگری یہ دنیا اسک دھوکہ کیا یہ اسک یہ کل اکشن انسان شہجار کران پہرس کھنڈس کینچس کالس گزارن یہ وقت دوستو اس زندگی دس اللہ تعالیٰ ہن دنیا کام کرو ضرورت کیا بتمر تک آن چائے دام تک آن کانگڑ وچ تک ضروریات زندگی مگر مقصد چھ کی یہ فرمو اخ لچ ژوہ ساس کم بیش نبی علیہ الصلوۃ والسلام توے فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو اے جابر مالی والی دنیا میں کیا دنیا کروں میں کیا ات ست مین مثال چھ وتہ پکس مثال اس کلس تل بیوٹ تم سوز گھن بیس منزلس اور عالم اروہ تہ تم بروٹ کن اسک نا رسول پاک صلی اللہ علیہ وسلم عالم اروہ بروٹ کن عالم برزخ بروٹ کن عالم آخرت بروٹ کن اور دوستو یہ ساری چیز دن اکہ دہ پیش بہرحال یہ موضوع زیوٹ پلس رات اللہ اکبر میدان معاشر نام اعمال ہزاروں منزلیں ابھی ہیں کیا انسان کیا سمجھن یہ منزل چھ قسم پروت منزلن پہ منزل منزلن پہ منزل اور اس مود سہ واپس زان کور بیس جائے چھ اللہ تعالیٰ فرماون وہم یسترخون فیہا جہنمی آسن جہنمس من تمہ عذاب کیا چیخ پکار آ ربنا اخرجنا نعمل صالحا غیر الذی کنا نعمل اے پروردگار اس کڑ یت نبر کیا پان نیرن نیرن کت اس کڑ دیم دوست من نبر کیا جی اس کرا عمل صالح غیر الذی کنا نعمل یہ کرن اس تنہاز کرا ہو کی یہ کرن اس آوارگی کرا نہیں کی ڈانس کرا نہیں کی دوستو زندگی مکلی دبن پران زمان یل نو وری شروع اس گسن کان تہ کن تہ قسم شرعی اعتبار اسلامی وری ابھی کی لوک ودن تم دہ کیا دپن وری مکلو مے کور نہ کہین کیا اے پروردگار یت وری اس گمیا گناہ تم کروم معاف تم کروم ون آو نو وری اے پروردگار مے گھس نہ ات وری اس مز گناہ گھسن کی بہ بدلاو پنی زندگی نو دو گو شروع دوستو نو وعد جو کرن پروردگار اس سیت اورا جریب از منش مرحبا بالصباح الجديد وباليوم السعيد وبالملكين الكاتبين الشاهدين العادلين حياكم الله تعالى في غرة يومنا هذا اكتبا في اول صحيفتنا بسم الله الرحمن الرحيم اذكر بالترجمه والتشريح نكي مرحبا بالصباح الجديد منن ول جو صبح منن نمن ملائكن دمج مرحبا السلام عليكم مين سلام كريو قبول اي ملائكو كرامن كاج بنس كات كرن مرحبا بالصباح الجديد وباليوم السعيد اك نو دوها اوكي مے دیت پروردگارن بیاکھ دہ کیاز اگر نندر مزے مے اس مے آسن ونکس آز کال گزرو اخ حض گزرو اخ ونکس کورک دفن کیا کورک ونکس ما دنیا مز کہین واپس کری وبیم سعید وبالملکین الکاتبین الشاہدین العادلین ز ملائک چھ میانن فکن پیٹھ یمن کام چھ میان نام اعمال لکھن تم چھ شاہد تم چھ گواہ میانی زندگی پیٹھ عادل چھ ادل بدل لکھن کہین حیاکم اللہ تعالیٰ فی غرۃ یومنا ھذا اے میان مل ہے فرشتو مین سلام بوجھو دہ کس شروعس مز کیا فی غر غرا ون نو چیز نون نیر توشر ون آج غر یل گوڈنک تاریخ آن اکتبا فی اول صحیح پتنا اے ملکو لکھتو گوڈنچ سطر مینس نام عمالس کیا نو ورق شروع کیا پٹھ کن لکھوس جمعۃ المبارک ڈیٹ تروس وچھو آج دوس کیا کری اکتبا فی اول صحیح پتنا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ سے کرو شروع واشہدا اے ملائکہ تہ روزو دشوے گواہ بیان نشہد اس گواہی دیون اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وان محمد عبدہ ورسولہ ارسلہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کل ولو کرہ المشرکون کلمہ شہادت پڑھن چا ترجمہ کرنا کی علی ھذہ شہادت نہیا اے ملائکہ ایت گواہی پہ روز زندہ و علیہا نموت ایت پہ مر وعلیہا نبعث انشاء اللہ تعالیٰ یل پگہ قبر مز کھس انشاء اللہ یہ کلمہ آسم زی پہ اللہ تبارک تعالیٰ دین ون بز عمل کرن توفیق پروردگار بدلو انسان زندگی تقوی واجن زندگی کرن عطا پرہیزگاری ہن زندگی کرن عطا دعا کرو اللہم لک الحمد کل ولک شکر.